بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ سرائیکی زبان دے وچ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دے حالات زندگی اتے ڳالھ بات کرݨ واسطے مکرم عبدالماجد صاحب، امیر جماعت احمدیہ ضلع ڈیرہ غازی خان کوں دعوت ݙتی ہے سے۔ ڳالھ شروع کرݨ کنوں پہلے میں تھوڑا جیہاں عرض کر ݙینا کہ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام ایران دی ہک مشہور قوم برلاس دے نال تعلق رکھیندے ہن تے حضور دا خاندان جیڑھا ہے حکومت کرݨ آلا ہک شاہی خاندان ہے۔ بابر دے زمانے دے وچ ایں خاندان دے مورث اعلیٰ مرزا عبدالہادی بیگ صاحب ہندوستان دے وچ آئے ہن تے اے خاندان مغلیہ سݙیندا ہئی۔ لیکن حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تبارک و تعالیٰ الہاماً اے ݙسیا ہئی کہ تساں فارسی الاصل ہیوے، اور ایں الہام دے نال حضرت اقدس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی او پیش گوئی جیندا ذکر بخاری دی کتاب دے وچ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت دے وچ آندے کہ لو کان الایمان معلقا بالثریا لنالہ رجل من ہؤلاء، کہ ایمان ایں دنیا توں اٹھی تے جے اسمان دی بلندیاں دے وچ ثریا تارے کول وی پڄ ڳیا تے انہاں دے وچوں ہک آدمی ہوسی جیڑھا ایمان کوں دوبارہ ایں دنیا دے اتے قائم کریسی۔ چنانچہ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایں پیش گوئی دو اشارہ کریندے ہوئے اللہ سئیں حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام کوں اے ݙسیا ہئی کہ بے شک تہاݙی قوم مغلیہ سݙیندی ہے، لیکن اصل اے تساں جو ہے اے فارسی الاصل ہیوے۔ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام اپݨی ہک کتاب، کتاب البریہ دے وچ اپݨے خاندان دے حالات بیان کریندے ہوئے لکھدن کہ ساݙی قوم مغل برلاس ہے تے ساݙے بزرگاں دے او پراݨے کاغذات جیڑھے ہݨ تئیں محفوظ ہن، انہاں کنوں پتہ لڳدے کہ او ایں ملک دے وچ سمرقند دے وچوں آئے ہن۔ تے میں تھوڑا جیہاں گزارش کراں، مربی جمال صاحب، تساں فرمائے سمرقند۔ جی۔ لوکیں کوں اکثر ایں چیز دا اعتراض وی پیدا تھئے اور او پچھدے رہ ویندن کہ سمرقند تاں سئیں ازبکستان دے شہر اچ ہے تے اے فارس اچ کتھوں آئے؟ جی، جی۔ ایں غلط فہمی دا نہایت سوہݨا ازالہ ایں طریقے نال تھیندے جو سمرقند شہر ہے ازبکستان دا۔ جی۔ ازبکستان، ترکستان، ترکمانستان، کرغیزستان، اے چھوٹے چھوٹے سلطنتاں ہن۔ جی۔ اے اوں زمانے جݙاں رسول پاک اے پیش گوئی فرمائی ہئی، جی۔ فارس دا علاقہ ہوندے ہن۔ بعد دے وچ حالات زمانہ نال کجھ انہیں دی آپس دے لڑائیں نال اے خود مختار وی بݨدے رہ ڳئن، کہ ٻنہیں ملکیں دے ماتحت وی تھیندے رہ ڳئن، جی۔ حتیٰ کہ آخر تے روس دے قبضے اچ آئن۔ ہݨ اڄ کل اے آزاد ہن۔ سمرقند، بخارا، تاشقند، اے سارے او شہر ہن جیڑھے اوں زمانے اے فارس دا حصہ ہوندے ہن، بعد دے وچ اے تھی ڳئے ہن۔ جی، تاریخ توں اے پتہ لڳدے کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم زمانے ݙو وݙیاں حکومتاں ہن۔ صحیح۔ ہک رومی حکومت ہئی، بالکل۔ ہک ایرانی حکومت ہئی۔ جی، جی۔ اور ایں ایرانی حکومت دا جیڑھا رقبہ ہئی، ٻہوں وسیع ہا۔ ٻہوں وسیع۔ چین تک پڄدا ہئی، اے سارا علاقہ جو ہے۔ جی، جی، جی۔ اوں ویلے کیونکہ او ایران دے وچ ہن۔ جی۔ ایں واسطے آنحضرت صلی اللہ علیہ وسلم پیش گوئی کرݨ دے ویلے فارس الاصل بالکل صحیح۔ اوں علاقے دے رہݨ آلیاں کوں جو ہے قرار ݙتے۔ بہرحال میں ݙسیندا پیا ہمی کہ مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام اپݨی کتاب، کتاب البریہ چ لکھدن کہ جیلے انہاں دے بزرگ آئن، انہاں دے نال کوئی 200 آدمی خدام دے طور تے، نوکراں دے طور تے، ٻال ٻچے، ٻال ٻچے سارے رل تے انہاں دے نال اتھاں کر آئن۔ تے ایں اتھاں قادیان ہݨ جتھاں کہ واقع ہے، آباد ہے، جی۔ اتھاں کہ جنگل پیا تھیا۔ صحیح۔ اے کوئی لاہور توں سیج ابھار دے قطب دی نکر دے وچ 50 میل دے فاصلہ ایندا 50 بݨدے۔ کوہ۔ 50 کوہ دا فاصلہ پراݨے بݨدے۔ زمانے میل دی بجائے کوہ استعمال تھیندا، 1.5 میل دا ہک کوہ بݨدا ہا۔ جی، جی، بالکل۔ تے او جیلے آئن اتھاں کہ انہاں ول آبادی کیتی ہے، تے ایں جا دا ناں انہاں جو اسلام پور رکھ ݙتا ڳیا۔ ݙتا نے۔ اسلام نال محبت دا لفظ ہے۔ جی، جی، بالکل۔ اسلام پور، بالکل صحیح۔ اور اوں ویلے جو مغلیہ خاندان ہئی، حکومت ہوندی ہئی، انہاں نے انہاں کوں ایں علاقے دا ہک قاضی مقرر کر ݙتا ہا۔ صحیح۔ تے ایں لحاظ نال اے ول اسلام پور قاضی دے ناں دے نال اے وستی جو مشہور رہی ہے۔ تے ول ہولے ہولے اسلام پور دا لا مٹ ڳئے، جی، جی۔ یا لوکاں دے ذہن توں اتر ڳئے، تے او قاضی دی نسبت نال او قادی مشہور تھیندے تھیندے آخر ول قادیان جو ہے بݨ ڳئے۔ قاضیان کول قادیان بݨ ڳئے۔ کیونکہ اے علاقہ منجھیں دا علاقہ ہے۔ جی، جی۔ ایں واسطے قاضی ماجھی وی ایں علاقے کوں جو ہے آکھیا ویندے۔ آکھیا ویندے، بالکل صحیح ہے۔ تے میں گزارش کراں جو اے حضرت مرزا گل محمد صاحب تشریف گھن آئے ہن اتھاں۔ نہ، عبدالہادی صاحب آئے ہن۔ او تاں پہلے آئے ہن۔ جی، جی، جی۔ اتھاں مرزا گل محمد صاحب آئے ہن، انہیں کوں 85 کھوہ ݙتے ڳئے ہن۔ 85 کھوہ ٻہوں وݙا رقبہ ہا۔ جی ہاں، یعنی انہاں دی قسم دی ملکیت اپݨی ہئی۔ ملکیت دا حکم ہا، او جیڑھے رہندے وہندے ہن، او انہیں کوں اپݨا حصہ ݙیندے ہن۔ اے ٻہوں وݙی شے ہئی۔ اوندے بعد آپ دے بیٹے حضرت مرزا عطا محمد صاحب وݙے بݨین۔ جی۔ حضرت مرزا عطا محمد صاحب دے بعد حضرت مرزا غلام مرتضیٰ صاحب وݙے بݨین۔ تے آپ نے جیڑھی شادی کیتی ہئی، جی۔ او اس شیخ اپݨا ہوشیار پور دے وچ کیتی ہن۔ ٹھیک ہے۔ آپ دی گھر والی دا ناں حضرت چراغ بی بی صاحبہ ہا۔ جی۔ او شادی بڑے دھوم دھام دی بجائے نہایت سادگی نال تھی کے آئی ہئی۔ اے وی ݙسیندے واقعہ جو سادگی شروع کنے حضرت مسیح علیہ السلام دے گھٹی اچ پوندی آئی ہے۔ حالانکہ ایں کنوں پہلے حضور دے وݙے بھرا مرزا عبدالقادر دی شادی تھی نا، جی، جی۔ او بڑی دھوم دھام نال تھی۔ دھوم دھام نال تھیندی آئی ہے، بالکل صحیح ہے۔ اوں زمانے دے مطابق تھیندے ایویں ہن۔ بالکل۔ حضرت غلام مرتضیٰ صاحب جیڑھے ویلے شادی کر کے آئن، آپ کوں پنج ٻال اللہ سائیں ݙتن۔ جی۔ پنج ٻالیں چوں وݙی دھی دا ٻال ہا، جنہاں دا ناں مراد بی بی ہا۔ جی۔ ݙوجھے ٻال مرزا غلام قادر صاحب ہن۔ تریجھے ٻال جلدی فوت تھی ڳئے ہن۔ جی۔ چوتھے تے پنجویں جاڑے ٻال ڄائے، جنت بی بی دھی دا ٻال ہا تے غلام احمد چھوہر دا ٻال ہا۔ جی، غلام احمد۔ غلام احمد ناں رکھیا ڳیا انہیں دا۔ چنانچہ اے جاڑے ڄاوݨ وی حکمت ہئی۔ جی۔ حضرت محی الدین ابن العربی، جی۔ مشہور صوفی ہن، جی، جی۔ اپݨی کتاب فصوص الحکم وچ فرمیندن، فرما ڳئن، جی، جی۔ جو امام مہدی دی ہک نشانی اے وی ہوسی جو او ٻال جاڑا ڄایا ہویا ہوسی۔ صحیح ہے۔ اے اللہ سائیں دی حکمت ہئی جو او دھی دا ٻال ڄاندے ہوئیں فوت تھی ڳئے۔ ٹھیک ہے۔ لیکن او پیش گوئی انہیں دا اکھاݨ پورا تھی ڳئے۔ صحیح ہے۔ چنانچہ ایں طریقے دے نال حضرت مرزا غلام احمد صاحب، جی۔ حضرت مرزا غلام مرتضیٰ دے گھر ڄائے تے ٻیا انہیں دا وݙا غلام قادر صاحب، اے ݙو بھرا ٹردے رہ ڳئے ہن اڳوں تے۔ اچھا، ہک تھوڑی جیہاں ابہام جو میکوں لڳدا پئے، او میں عرض کر ݙیواں کہ تساں ذکر کیتے نا کہ گل محمد صاحب دے کول 85 وستیاں دی ملکیت ہئی۔ ہاں، ہاں۔ اے ہک قسم دی چھوٹی جیہی ریاست بݨ ڳئی۔ ریاست بݨ ڳئی۔ ول جݙاں سکھاں دی حکومت آئی ہے نا، جی، جی۔ انہاں نے ایں ریاست توں آکھ انہاں دیہات اتے حملہ کریندے کریندے کہ قادیان تے وی قبضہ کر گھدا۔ صحیح۔ اور انہاں کوں مجبور کر ݙتو نے کہ او قادیان توں ہجرت کر تے ٹر ونڄن۔ اچھا۔ چنانچہ گل محمد صاحب جیڑھے ہن، او قادیان کوں چھوڑ تے ہک ٻئے سکھ دے کول انہاں ونڄ پناہ گھدی۔ اچھا، اچھا، اچھا۔ اتھائیں ول او فوت تھئے۔ صحیح۔ تے بعد وچ انہاں دے ورثا ہن، او رات دے ویلے لک تے انہاں دی میت گھن آئے تے آ تے انہاں قادیان دفن کیتی ہے۔ صحیح۔ ول جݙاں رنجیت سنگھ دی حکومت آئی ہے نا، انہاں نے ول حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دے والد صاحب کوں آکھے، تساں او اتھاں قادیان اچ آ تے آباد تھیوو۔ اپݨا قبضہ ولا گھنو۔ انہاں جو ہے نال اپݨا قبضہ ݙتے اور نال کجھ پنڈ جیڑھے ہن، وستیاں جیڑھے ہن، او انہاں کھوہ جیڑھے ہن، تقریباً 80 قریب جیڑھے، او انہاں کوں ملکیت ولا ݙتی ہن۔ ولا ݙتی۔ ول جیڑھے انگریز ہن نا، انہاں ول او سارا رقبہ جیڑھا کھس گھدے تے کوئی پنشن مقرر کر ݙتی ہن تھوڑی جئی۔ تے نال پنج پنڈاں دی ملکیت ہے، او پنج کھوہ ول رہے ہن۔ 85 دے 85 جیڑھے پہلے وسیع ہک موضع جات جا ہئی، او پنج کھوہاں دی صورت وچ مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دے زمانے چ رہی ہے۔ بالکل۔ اور اے وی عجیب اللہ تعالیٰ دا تصرف آ کہ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دے خاندان دے وچ پہلے ٻہوں زیادہ، کیونکہ ہجرت کرݨی پئی اور ٻہوں زیادہ مشکلات دے حالات ہن۔ حضرت مسیح موعود علیہ السلام جب پیدا تھئے نا، اوندے بعد آسانیاں پیدا تھیوݨے شروع تھی ڳئے۔ بالکل صحیح ہے۔ آپ دی والدہ ماجدہ حضرت چراغ بی بی اکثر اے فرمیندے ہن جو ساݙا اے ٻال فراخی گھن کے آئے، ساݙے سوڑ دے ݙینہہ مک ڳئے۔ ہاں، ایندے ڄمݨ دے نال اللہ تعالیٰ جو ساݙے واسطے اللہ تعالیٰ نے فراخی آسانیاں پیدا کر ݙتیاں۔ بالکل صحیح ہے۔ ہݨ میں عرض کراں سائیں، آپ دا بچپن کیویں گزرے؟ جی۔ اے وی بڑی دلچسپ ڳالھ ہے جو اپݨے ویلھے دے ہر ٻال شرارتی وی ہوندے، درکݨ بھڄݨ، ٻاہر کھیݙݨ، ٻالیں نال بھیڑݨ، کہیں کوں مارݨ، کہیں کولوں کٹ کھاوݨ، اے عام ڳالھیں ہوندین۔ پر آہدن نا جے کوئی ٻال اگر شرارت نہ کرے تاں او بیمار ہے۔ ہاں، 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 اے عام طور تے سمجھا ویندے، جی ہاں۔ اساں اے ݙیہدے ہیں جو آپ دی عمر کول 20 سال وݙا ہک اوں زمانے دا کراڑ ہا، جیکوں حضرت مرزا غلام مرتضیٰ صاحب آپ دی خدمت تے نوکری واسطے رکھ ݙتا ہا۔ اوہو بیان کریندے جو اساں ایں ٻال کوں بالکل مختلف پاتے سے۔ اچھا۔ جݙاں وی اساں انہیں کوں ملݨ ڳئے ہیں، میں اینکوں ٻاہروں آندے، اندروں آندے، ٻالیں دو گھن ڳیاں، اے انج ٻیٹھے رہ ویندے ہن۔ نہ کہیں کوں ڳالھ مندا کڈھدے ہن، نہ کہیں نال شرارت کریندے ہن، نہ کہیں کوں چڑیندے ہن، نہ کہیں کوں اٹھی کے دھکا ݙیندے ہن۔ کوئی ودھ ڳالھ نہ آہدے ہن۔ کوئی وادھی گھاٹی کوئی۔ اساں جو اوکوں آکھوں ہا، ٻالا آ کھیݙ توں وی، جیویں او کھیݙدے پئن۔ جی۔ تے اے سوائے کھل پووݨ دے ٻی کوئی ڳالھ نہ کریندے ہن۔ صحیح ہے۔ ایں حساب دے نال آپ دی تربیت واسطے اے ہک ہندو دی گواہی ہے جیڑھا آپ دی نوکری چاکری تے مامور ہا۔ صحیح۔ اے بچپن دے بارے جیڑھے مختلف واقعات نظر آندے، اے واقعات، جی، جی۔ ݙسیندن کہ حضور دا بچپن وی ہک قسم دے ہک معجزانہ قسم دی زندگی حضور دی ہئی۔ جی، جی۔ ٻہوں پاک، مقدس، جس وچ کہ کتے کوئی لڑائی جھڳڑا کائنی۔ حالانکہ کئی دفعہ ٻال گھر کوں ٻاہر نکلدن، جی۔ تے اتھاں کے دل کریندے بھئی ایݙے ونڄوں، اوݙے ونڄوں، اے ݙیکھوں، او ݙیکھوں۔ قادیان دے نیڑے جیڑھے وسدے ہن، اوندے وچ حضور کوں بچپن وچ ونڄݨ دا موقع ملے۔ ہوشیارپور اپݨے ننھیال وی ویندے ہن۔ جی، جی، بالکل۔ اتھاں وی روایت کوں پتہ لڳدے کہ حضور دے جیڑھے وݙے بھرا ہن، مرزا غلام قادر صاحب، او تاں ٻالاں نال رل تے کھیݙدے وی ہن، صحیح ہے۔ شرارتاں وی کریندے ہن۔ جی، جی، جی۔ تے جے حضور چھوٹی عمر وچ انہاں نال ویندے ہن، تے ہک پاسے ٻہہ چپ چاپ ٻیٹھے رہندے ہن، بالکل تے چپ کر تے انہاں کوں ݙیہدن ٻیٹھے، کہیں قسم دی کوئی شرارت وغیرہ جے اوندے چوں حصہ نہ گھندے ہن۔ او کراڑ آہدے جو اساں آپ دا ناں کئی دفعہ سست رکھیندے ہاسے۔ ہاں۔ کہیں ویلے اساں کاہل رکھوں ہا، کہیں ویلے آکھوں ہا کہ پتہ نہیں بے عقل اللہ لوک بندہ ہے، پتہ نہیں۔ اللہ لوک ہے، سدھا سادہ ہے۔ اے او ڳالھیں ٻہوں کریندے ہن، لیکن آپ کݙاہیں انہیں ڳالھیں دی طرف توجہ کائنائی ݙتی۔ جی۔ جی، ایویں ہک ٻئے ہک ہندو ہن، او وی گواہی ݙیندن کہ میں مرزا صاحب کوں بچپن توں ݙٹھے۔ جی، جی۔ ٻہوں نیڑے تھی تے ݙٹھے میں۔ کولہوں تھی کے۔ تے اکثر میں، کیونکہ میݙی انہاں دی عمر ہک ہئی، ہم عمر ہاسے، تے میݙا قادیان آوݨ ہوندا تے میں انہاں دے کول وینا میں، جݙاں وی ݙٹھے میں، انہاں کوں ٻئے ٻالاں دی عادتاں کولوں مختلف ہی ݙٹھے۔ بالکل مختلف۔ ٻالاں آلی کوئی چیز، لڑائی جھڳڑا کجھ، سچا، امانتدار، نیک ہئی۔ تے میں تاں ایویں سمجھداں کہ پرمیشور جیڑھا ہے نا، ہاں۔ خدا جیڑھا اسمان توں مرزا صاحب دی شکل دے وچ لہہ آئے۔ اپݨے جلوے اللہ سئیں جو ایندے وجود وچ ݙکھیندا پئے۔ اے ہک ہندو دا تاثر ہے جیڑھا انہاں حضور دے بچپن دے بارے جو ݙٹھا ہے، او بیان کریندے۔ ایں بارے اچ ݙاڈھی سوہݨی روایت حضرت شیخ یعقوب علی صاحب عرفانی وی گھن آندن آپ دے بچپن دے متعلق۔ اچھا جی۔ آپ فرمیندن جو حضور نہایت چھوٹی عمر دے وچ ہک دھی دے ٻال نال کھیݙدے کھڑے ہن۔ اچھا جی۔ اوکوں ہݨ آکھݨ دا طریقہ، ٻالیں دیاں ڳالھیں تاں بالکل ٻیاں ہووݨیاں چاہیدن۔ جی، جی۔ آپ اوکوں آہدن، نامرادے، توں اے دعا کر جو میکوں سچی نماز حاصل تھی ونڄے، میݙے نصیب تھیوے۔ لیکن بچپن فکر ایہا ہے۔ چھوٹے جیہے ٻال ہن، ٻال وی او چھوٹی کھڑی ہے، نہ اوکوں نماز دا اتنا علم ہے، نہ اساں بظاہر سوچ سڳدے ہیں جو انہیں کوں اتنا علم ہے، لیکن آہدے اوکوں ایہو کجھ کھڑن جو میݙے واسطے دعا کر، میکوں نماز نصیب تھیوے۔ کتنی بڑی اے نشان ہے آپ دی چھوٹی عمرہ کولوں نماز دے بارے اتنا زیادہ دلچسپی گھنݨ دا۔ یعنی کہ حضور دی خدا تعالیٰ ول اتنی توجہ بچپن توں ہے۔ سبحان اللہ۔ ایندا اتھوں احساس تھیندا کہ ہک احمدی ٹیچر میاں محمود حسین صاحب، جی، اے بلوچستان والے۔ بلوچستان دے علاقے رہݨ والے ہن۔ بالکل صحیح۔ تے او آہدن کہ مولوی برہان الدین صاحب میکوں ݙسیے کہ ہک دفعہ مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام بچپن وچ مولوی غلام رسول صاحب، قلعہ میاں سنگھ دے رہݨ والے ہن، اوندے کول ڳئن۔ تے انہاں ݙیکھ تے حضور دی کنڈ اتے ہتھ پھیرے۔ میاں غلام رسول صاحب بھی پہنچے ہوئے بزرگ ہن۔ جی، بالکل، ولی اللہ ہن۔ بالکل صحیح ہے۔ تے انہاں کنڈ اتے ہتھ پھیر تے آکھے کہ جے ایں زمانے دے وچ کوئی نبی ہوندا نا، سبحان اللہ۔ تے ایں ٻال دے وچ نبی بݨݨ دیاں ساریاں صفتاں موجود ہن۔ موجود ہن، سبحان اللہ۔ ایہا وجہ ہے کہ خدا ول اتنی زیادہ توجہ ہے تے آہدن کہ بالکل صحیح۔ نماز دی تلقین خود بھی پڑھدے ہوسن، دعا کریندے ہوسن۔ بالکل صحیح۔ ٻیاں کوں نال ایہا تلقین کریندے پن کہ میرے واسطے دعا کرو۔ جی، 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 بالکل صحیح ہے۔ آپ دے قرآن شریف دے نال محبت دا ذکر حضرت میاں سلطان احمد صاحب جیڑھے آپ دے وݙے پتر ہن، جی، جی۔ آپ 18 سال دی عمر دے ہن جو اے ڄائے ہن۔ جی۔ او لکھدن کہ آپ کوں قرآن نال اتنا عشق ہا جو آپ ہک قرآن مجید کوں پڑھدے، ولا پڑھدے، ولا غور کریندے، ولا سوچیندے۔ میں یقین نال آکھ سڳداں جو کم از کم آپ اوں قرآن مجید کوں اوں جوانی دی عمر اچ 10,000 دفعہ پڑھیا ہوسی۔ صحیح۔ ہک نوجوان دا ہک کتاب کوں 10,000 دفعہ پڑھݨ، جی، کیا معنی رکھیندے؟ جی۔ اے اساں لوگ سوچ ہی نہیں سڳدے۔ صحیح ہے۔ اے صرف اللہ والے ہی سوچ سڳدن۔ صرف پڑھدے کائنا سی، پڑھدے، غور کردے، جی، نال حاشیے اتے نوٹ حاشیے دے اتے لکھیندے رہ ویندے ہن۔ بالکل صحیح ہے۔ لیکن ایں کنوں پہلے میں تھوڑا جیہا عرض کر ݙیواں کہ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام جنہاں ہالی چھوٹے ہن، تے اوں ویلے جیویں اڄ کل سکول ہن، ایہو چیزاں ہوندیاں کائنا۔ جی، جی، جی۔ جیڑھے امراء لوک ہوندے ہن، او اپݨے گھراں دے وچ استاد مقرر کریندے ہن۔ بالکل صحیح۔ ٻال اتھائیں آ تے پڑھدے ہن۔ گھر درس بݨا ݙیندے ہن۔ گھر دے درس بݨ ویندے ہن۔ جی، جی۔ تے حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام وی جنہاں 5-6 سال دی عمر دے ہن۔ جی۔ اوں ویلے فضل احمد ناں دا ہک استاد ہے، جنہاں کوں فارسی پڑھاوݨ واسطے، بالکل صحیح، مقرر کیتا ڳیا، تاکہ الف بے وغیرہ دی پہچاݨ وغیرہ تھی ونڄے۔ ہاں، ہاں۔ اوں ویلے کیونکہ اوں ویلے فارسی زبان عام چلدی ہے، جی، جی، حکومت دی زبان ہی فارسی ہے۔ بالکل، بالکل۔ ایں واسطے فارسی دان ہک استاد ہے جیڑھا مقرر کیتا ڳیا۔ بالکل صحیح۔ ول جیلے حضور دی عمر کجھ وݙی تھئی ہے، 10-12 سال دے تھن۔ اوں ویلے ہک ٻئے استاد ہن جنہاں ناں فضل الہی ہا۔ فضل الہی ہا۔ انہاں کوں مقرر کیتا ڳئے۔ سبحان اللہ۔ او عربی زبان انہاں ول انہاں کوں سکھائی ہے، پڑھائی ہے۔ گرامر تے اوندی ابتدا تے سارے چیزاں، جی ہاں۔ تے او پڑھݨا سکھے نے۔ 17-18 سال جیڑھی عمر تھی، زیادہ سیاݨے تھی ڳئے۔ جی، جی، جی۔ تے اوں ویلے حضور کوں، کیونکہ اوں زمانے وچ فلسفہ تے منطق تے اے چیزاں عام ہوندیاں ہن۔ عام ہوندیاں ہن، چنانچہ، بالکل۔ صرف نحو تے منطق پڑھاوݨ واسطے جو ہک گل محمد صاحب، شاہ صاحب ہن، جی ہاں۔ انہاں کوں جو استاد مقرر کیتا اور اوں کول حضور نے کجھ کتاباں وغیرہ پڑھیاں۔ بالکل صحیح ہے۔ تے کیونکہ حضرت مسیح موعود علیہ السلام دے اپݨے والد صاحب جو ہن، او ہک حاذق طبیب ہن۔ تے انہاں خود وی کجھ طب دیاں کتاباں آپ کوں پڑھا ݙتیاں۔ اے کل کائنات ہی حضور دی تعلیم پڑھݨ دی۔ بالکل صحیح ہے۔ ایں درس دا واقعہ بڑا سوہݨا میں تہاکوں سݨواواں، جی۔ جو آپ نے حضرت مرزا غلام مرتضیٰ صاحب اپݨے ٻال واسطے دیوان خانے والی عمارت، جیڑھے بعد دے وچ ڈھا کے حضرت مرزا اپݨا حضرت نواب محمد علی خان صاحب دے مکان بݨے ہن، جی، جی۔ اوندے وچ اے قائم ہا۔ اوندی چھت وی ہئی، تلے ٻال ٻہندے ہن، اتے سیڑھیاں لڳیاں ہویاں ہن، پوڑیاں ہن، چڑھ ویندے ہن۔ ٹھیک۔ آپ جوں ہی سبق، او جیڑھا درس ہا، صرف حضرت مسیح موعود علیہ السلام یعنی مرزا غلام احمد یا مرزا غلام قادر واسطے نہ ہا، ہاں، مقرر انہیں واسطے ہن۔ جی۔ ٻنہیں ٻالیں کوں اجازت ہے کہ آ کے پڑھن۔ چنانچہ ٻال آ کے پڑھدے وی ہن، شرارتاں وی کریندے ہن، لڑائیاں وی لڑدے ہن۔ ٹھیک۔ پر آپ جیڑھا سبق ہووے ہا، او سݨ کے پوڑیاں چڑھ کے اتے ونڄ ٻہن ہا کلھے۔ جی، جی۔ اوں سبق کوں پورا تیار کر کے تلے ول آون ہا۔ ٹھیک ہے۔ ول او کوئی ڳالھ پچھݨی ہووے ہا تاں اپݨے استاد کول سدھا لڳے ونڄن ہا کہ جناب، ایندا مطلب کیا تھیندے، ایندا معنی کیا تھیندے؟ چنانچہ او ٻال کوئی اپݨا سبق سݨاوݨ چاہن ہا، پچھݨ چاہن ہا، آپ بڑے آرام سکون نال انہیں کوں وی پڑھا ݙیندے ہن۔ صحیح۔ تاں مطلب اے ہے کہ شروع لا کول پڑھائی دی طرف انتہائی دلچسپی ہئی اور شرارتاں اور رل ٻہݨ اے چیز بالکل کائنا ہئی۔ ݙوجھا جیویں نا، بعض ٻال انہیں کوئی چیز کوں آندی ہووے نا، ہاں۔ ٻئے کوں نہیں ݙسیندے۔ نہ، ٻئے کوں نہیں ݙسیندے۔ اونکوں بھی پتہ لڳ، میرے برابر تھی ویسی، ہاں۔ اوندے نمبر برابر آ ونڄن۔ حضرت مسیح صاحب دی طبیعت اے چیز کائنا ہے۔ اے چیز کائنا۔ جو چیز آپ کوں پتہ ہے، او ݙسیندے ہیں۔ بالکل صحیح ہے۔ اے چھوٹا موٹا علم تاں خیر حضور استاداں کوں پڑھے سے، جی، جی، معمولی چیز ہے۔ لیکن حضور کوں خدا دا اصل علم او ہا جیڑھا خدا تعالیٰ عطا کیتا۔ عطا کیتا ہا، بالکل۔ قرآن مجید دا فہم ہا جو اللہ تعالیٰ عطا کیتا ہے۔ ایویں ٻہوں نکات جیڑھے ہن بعض اوقات جیڑھے عام لوگ نہ سمجھ سڳدے ہن، ڳالھیں او وی سمجھ ویندے ہن۔ اور ایں چیز دا حضور جیڑھے اپݨے استاد ہن نا، جی، جی۔ او وی ایں چیز دا اعتراف کریندن۔ بالکل صحیح۔ آہدن کہ ہک دفعہ کہیں اے خواب ݙٹھی کہ میں ہک مکان دے وچ ہاں، ہک مکان ہے۔ بالکل صحیح ہے۔ او سارا دھوں دھاں تھی ڳیا، ہر پاسے دھوں ہی دھوں ہے۔ اے او استاد صاحب پئے ݙسیندن جو اساں ہک بندے کنے سݨیا، او آہدے میں ایہو خواب ݙٹھے۔ بالکل کہ مکان ہے، اوندے دھوں ہے۔ جی، جی، جی۔ تے میرے کوں محسوس ہے تھیندے، ݙسیا ویندے کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم اوں دھوں دے اندر ہن۔ تے ٻاہروں جو چوہاں پاسوں عیسائی جو عیسائی ویڑھی کھڑن۔ ویڑھی کھڑن۔ ہاں۔ تے او آہدے ساکوں ایں خواب دی تعبیر نہیں آئی۔ نہیں آندی۔ تے حضرت مسیح موعود علیہ السلام جیلے سݨے، جی، جی۔ میں ایں خواب دی تعبیر تے کوئی بندہ عیسائی تھی ویسی۔ بالکل صحیح ہے۔ کیونکہ نبی جیڑھے ہن انہاں دا او ہک آئینہ ہوندن۔ آئینہ ہوندن۔ تے نبی کوں جیڑھی حالت ݙٹھے اصل وچ اوں بندے دی اپݨی او حالت ہوندی ہے۔ بالکل صحیح ہے۔ تے ایندے توں جیڑھے استاد ہن او بڑے افسوس کریندے، کاش کہ ساکوں ایں چیز سمجھ آ ونڄے تے اوں بندے کوں بچا گھنوں۔ اساں بچا گھنوں۔ عملاً او بندہ یہ بعد عیسائی تھی تے گمراہ تھی ڳیا۔ ہاں، بالکل صحیح ہے۔ لیکن بچپن دے وچ وی اللہ تعالیٰ نے حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام کوں علم تعبیر، رؤیا دا جو روحانی علم ہے، علم لدنی ہے، جی، یہ عطا کیتا ہویا ہے۔ ایں دور دے دوران دے وچ، پڑھائی دے دوران، اوں ویلھے دے جیڑھے کھیݙ کھیݙاں ہوندیاں ہن، جی، جی۔ او وی آپ پوری دلچسپی انہیں وچ گھندے ہن۔ مثال دے طور تے کوݙی کھیݙݨ ہا، اوں ویلے تلی کھیݙݨ ہا، باقی پنجری چاوݨ ہا، جی، جی۔ مگدر ہلاوݨ، یعنی ݙنڈ کڈھݨ تے اے کم ہن، آپ نے اے وی سارے کیتے ہن۔ وہ جیلے اساں آہدے کہ ٻالاں نال کھیݙݨ مراد جیڑھے لغو قسم دے ہاں، نہ، او نہ ٹائم ضائع او کرنا، جی، جی۔ جیڑھی او کھیݙ جیں نال ورزش تھیندی ہووے، ہاں، صحت جسم، صحت صحیح رہے، بالکل صحیح ہے۔ آپ حصہ گھندے ہن، حتیٰ کہ آپ کوں ترݨ دا ݙا وی آندا ہا۔ اوں ویلے کچے تلا ہن، جیڑھے قادیان دے ایݙو ایݙو ہن، آپ انہیں اچ بڑے مزے نال ونڄ کے تردے ہن اور ٻئے کنارے کنوں ٻاہر نکل کے آ ویندے ہن۔ ٹھیک ہے۔ اے تاں آپ دے کھیݙݨ دا۔ گھڑ سواری دے بارے وی آندے۔ ہاں، بالکل۔ حضور گھڑ سواری وی سکھے، جی، بڑے اچھے، جی، جی، بالکل۔ گھڑ سوار ہن۔ ݙاڈھے چنڳے گھوڑے دے اتے ٻہہ کے ٹور سڳدے ہن اوکوں۔ بالکل صحیح ہے۔ ایویں کیونکہ ہݨ ذکر ہے کہ بچپن توں ہی حضور دی توجہ جیڑھی او خدا تعالیٰ ول ہئی۔ بالکل صحیح۔ عبادت والے پاسے، ذکر الہی والے پاسے، قرآن مجید دی تلاوت والے پاسے ہئی۔ ٻئے روایات کوں معلوم تھیندے کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم دے حضور ٻہوں کثرت نال درود شریف وی، جی، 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 جی۔ بھیجیندے رہ ویندے ہن۔ بالکل صحیح ہے۔ ایویں روایت چ آندے کہ عین جوانی دی عمر وچ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دی رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال زیارت تھئی ہے۔ زیارت تھئی، سبحان اللہ۔ اور اوں زیارت دا حضور خود ذکر کریندن کہ میری جوانی دے ݙیہاڑیں دے شروع وچ میں رات کوں ہک رویا ݙٹھمی کہ ٻہوں سوہݨا تے عالیشان مکان ہے اور اوں دے بارے اتھاں کہ جو رسول کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر تھئے تے میرے کوں ݙسیا ڳئے کہ حضور اوں مکان دے وچ ہن۔ وچ ٻیٹھے ہن۔ میں پچھے وی کتھاں کرن؟ سبحان اللہ۔ ہک کمرے والے پاسے ݙسے نے کہ اوں کمرے دے وچ حضور تشریف فرما ہن۔ تشریف فرما ہن۔ حضور فرمایا کہ ول میں خواب دی حالت وچ ہی اوں کمرے وچ وینا، ونڄ تے رسول کریم صلی اللہ علیہ وسلم دیدار کرینا، حضور دا چہرہ مبارک دے نور توں پورا ہئی۔ اتنا پیارا، اتنا حسین، اتنا دلکش کہ بس میری نظر ونڄ ٹک ڳئی ہے نا۔ سبحان اللہ، سبحان۔ دل دے وچ جیویں کوئی چیز ٻہہ ویندی ہے، ایویں ٻہہ ڳئی ہے۔ سبحان اللہ۔ تے رسول کریم صلی اللہ علیہ وسلم دا جیڑھا حسن جمال ہئی، ملاحت ہئی، شفقت دی نگاہ ہئی، حضور فرمایا، حالی تک میرے کوں او یاد ہے، دل وچ ٻہہ ڳئی، میں کݙہیں بھل نہیں میں سڳدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آہدن کہ میں تاں آن وسلم دی محبت وچ ہک قسم دیوانہ تھی ڳیا۔ بہت اچھا۔ فنا تھی ڳیا۔ سبحان اللہ۔ تے حضور دا او جیڑھا سوہݨا تے پر نور چہرہ ہئی، اوں میرے کوں جو اپݨا گرویدہ بݨا گھدے۔ تے اوں ویلے میں کنوں حضور پاک کوئی پچھا وی ہے، کوئی ڳالھ وی تھئی ہے؟ اچھا۔ کہ ٻیلی، اے تیرے ہتھ وچ کیا ہے؟ سبحان اللہ۔ فرمایا کہ اوں ویلے میں اپݨے ہتھ وچ توجہ کیتی ہم، ݙیہداں ہک کتاب ہے۔ اچھا۔ تے میں عرض کریں کہ حضور، اے میری کتاب ہے۔ اپݨی لکھی ہوئی ہے۔ اور معلوم اے تھیندے کہ اے میری اپݨی لکھی ہوئی ہے۔ صحیح ہے۔ ول ہک ٻئی جا حضور نے چیز ول تفسیر وی بیان کیتی ہے۔ صحیح۔ تے حضور پچھے کہ بھئی کتاب دا ناں کیا رکھے؟ ہاں۔ تے میں عرض کیتے کہ ایندا ناں میں قطبی رکھے۔ قطبی رکھے میں۔ تے ول آن حضرت صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اے کتاب میکوں ݙکھاواں۔ اچھا، میکوں ݙکھاؤ۔ جی، او حضور فرمائے کہ میں جیلے او کتاب ݙتی ہے، آپ وسلم دے ہتھ وچ پڄدے او کتاب جیڑھی ہک جیویں نا متیرا ہوندے، متیرے دے سائز دا امرود دی شکل دا ہک پھل بݨ اچھا، ول امرود بݨ ڳئے۔ جی۔ صحیح۔ شکل امرود دی، وݙا او ہندواݨے جتنا، جی، جی، جی۔ متیرے جتنا ہے۔ صحیح۔ تے اوندے بعد رسول اسلام اوندے قاش کٹیندن۔ اچھا۔ تے او قاش جیویں شہد ہک ݙلی، ہاں، ہک ݙلی کٹیندن۔ ہک ݙلی جو کٹی نے، اوندے جو حضور دا جو پاݨی نکلدا ایویں عرقاں کولوں وہندا ہویا۔ ہاں، ہاں، عرق تائیں پہنچ ویندے، عرق تائیں۔ او ہک ݙلی کٹ تے میکوں ݙین، ول او محسوس میں کریندا کہ مڑدا ہے جیڑھا دروازے اتے پے تھیا۔ اچھا۔ تے میکوں آن حضرت صلی اللہ علیہ وسلم میکوں ݙلی ݙتی ہے، ونڄ اینکوں ݙے آ۔ سبحان۔ جو میں اوکوں ݙینا، تے او ݙلی او بندے کوں جو مردہ لڳدی ہے، او زندہ تھی تے اٹھی ٻہندے۔ اور حضور فرمائے کہ تفہیم اے تھیندی ہے کہ اے اسلام ہے۔ اسلام ہے جیڑھا مردے دی شکل وچ پئے۔ ایں رویا دے وچ، عین جوانی دے وچ، حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام کوں اے ݙسا ݙتا ڳیا ہے کہ اڄ اسلام دی زندگی جیڑھی ہے، او تہاݙے ذریعے، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فیضان دے ذریعے تہاݙے ہتھوں تھیوݨی ہے۔ تہاݙے ہتھوں تھیوݨی۔ اے ہک رویا ہے۔ میرا خیال ہے کہ ہیں رویا دا وی اے اثر آپ دی ساری زندگی تے پھیلیا ہوئے۔ بالکل صحیح۔ حتیٰ کہ آپ اپݨے فارسی کلام وچ مشہور زمانہ شعر فرمیندن۔ جی۔ می‌پریدم سوی کوہ او مدام، من اگر می‌داشتم بال و پرے۔ جے میݙے وی کھمب ہوندے، جی، میݙے وی اݙرݨ دی طاقت ہوندی تاں میں ہمیشہ ہوندے کوچے دی طرف اݙردا رہ ویندا۔ بالکل صحیح ہے۔ اے جوانی دے واقعات پڑھدے آندے ہیں اساں، سݨدے آندے ہیں، سݨویندے آندے ہیں۔ ہیں دور دے وچ آپ دی شادی وی تھی ویندی ہے۔ اچھا۔ نوجوانی دا عالم ہا، 15، 16 سال دی عمر ہئی۔ آپ دے ابے سئیں نے آپ دے سکے مامے دی بیٹی حرمت بی بی نال آپ دی شادی کیتی ہے۔ جی۔ چنانچہ 1854 دے وچ آپ دا پہلا ٻال مرزا سلطان احمد صاحب ڄائے۔ جی۔ اوندے بعد کجھ عرصے دے بعد ݙوجھا ٻال مرزا فضل احمد صاحب ڄائے۔ صحیح ہے۔ تے اے مرزا فضل احمد صاحب فوت تھی ڳئے ہن۔ مرزا سلطان احمد صاحب کافی عرصے تے اللہ تعالیٰ دے فضل و کرم نال زندہ رہن تے آپ دی گواہی ہݨے وی سݨی سے جو آپ نے ݙسائے کہ اوں قرآن شریف کوں کم از کم میݙے ابا سئیں 10,000 دفعہ پڑھے اور اوندے تے نشان لائے نے، اوندے حاشیے تے ہک پاسے تے ٻہوں ڳالھیں وی لکھے نے۔ صحیح۔ اے بعد دے وچ احمدی وی بݨ آئے ہن۔ اللہ دے فضل نال آپ دی اولاد وی ہوئی ہے۔ حضرت مصلح موعود، بالکل صحیح ہے۔ اے تاں آپ دی شادی دا حال ہا، لیکن شادی دے دوران وی اے نہ ہا کہ آپ سارا ݙینہہ گھر ٻیٹھے رہ ونڄن، جو بھئی شادی تھی ڳئی ہے تے ہݨ میں اندر ہی رہݨے، بالکل نہ۔ آپ اونویں اپݨا تخلیہ، انج ٻہݨ، غور و فکر، پڑھݨ، سوچݨ، اپݨے کہیں مشغولات اچ کمی نہیں آوݨ ݙتی۔ لیکن حضور جو پڑھݨ دا، مطالعے دا جو شوق ہے، جی، جی، جی۔ او برقرار ہی ہے، بالکل اونویں گھٹیا نہیں۔ ذرہ بھر بھی نہیں گھٹیا۔ بالکل، انہیں خلوت نشینی دے بارے وی آندے کہ حضور دی طبیعت بچپن توں جیڑھے نا کہ انج ٻہݨا۔ انج ٻہݨا۔ دنیا دے مشاغل کوں بالکل اپݨے آپ کوں ملوث نہ کرݨا۔ بالکل صحیح۔ ایں چیز دے وچ جے بعد وچ وی اے چیز تخلیہ جیڑھا ہے چلدا رہیا۔ کئی دفعہ روایات نوں پتہ لڳدے کہ کیونکہ مسیح موعود علیہ الصلوۃ والسلام دے والد صاحب ہک صاحب حیثیت اور ہک اثر رکھݨ والے، جی، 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 زمیندار ہن۔ تے افسر وی ملݨ دے واسطے آندے رہ ویندے ہن۔ تے کئی دفعہ کئی لوک آ تے پچھدے ہن کہ مرزا صاحب، سݨیا تہاݙے ݙو پتر ہن۔ وݙا پتر جیویں غلام قادر کوں ݙیہدے رہ ویندے ہن۔ ملدے رہ ویندے ہن۔ جی، جی، تہاݙا چھوٹا پتر کتھاں ہے؟ ہاں، کتھاں ہے؟ تے اوں ویلے ہک ہندو روایت ہے کہ میکوں ابھی جے ونڄ سݙ آ۔ جی ہاں۔ تے حضور آوے نا، آ تے چپ کر تے ٻہہ رہنا۔ صحیح ہے۔ کھٻا ہتھ جیڑھا منہ دے اتے رکھیندے ہن۔ جی، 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 بالکل۔ تے کوئی ڳالھ نہ کریندے ہن۔ جی ہاں۔ تے حضور دے والد صاحب فرمیندے ہن، میکوں ایندی بڑی فکر ہے۔ صحیح ہے۔ پتہ نہیں کیویں گزارا کریسی۔ اے زمانہ جیڑھا چالاکی زمانہ ہے، بندہ جیݙی چالاک نہ ہوئے، او تے کھاوݨ پیوݨ استعمال نہیں کر سڳدا۔ بالکل صحیح ہے۔ تے اے ہݨ دل کریندے کہ کوئی مسیت تے رکھاں چا، 10، 15 مݨ داݨے دا کھاوݨ پیوݨ گھن آسی۔ بالکل صحیح ہے، کھاوݨ والا نہیں، اے تے ہݨ کوئی مسیت تے جے ملاں لڳݨ دے قابل نہیں کائنی۔ بالکل صحیح۔ ایں کوئی دنیا دی کوئی ہوش ہی کائنی، ہر ویلے قرآن وی پڑھدا رہ ویندے۔ بلکہ ہک دفعہ اوں ہندو کوں سݙ کے آکھے نے کہ غلام احمد کوں سݙ آ۔ جی۔ آپ آ کرائیں ٻہہ ڳئن، آپ نے انہیں دی طرف رخ کر کے والد صاحب نے ٻال کوں ݙسے، زمانہ ٻہوں اوکھا آ ڳئے ابا۔ جی، جی۔ اڄ کل جیرھا اپݨا ٹکر پاݨی کما سڳدے، اوہو ہی کامیاب رہندے۔ دنیا دے وچ رہ کے ساکوں وی دنیا دے ڳالھیں سکھݨیاں پوسن۔ صحیح۔ آپ ساریاں ڳالھیں سݨدے رہ ڳئن۔ آخر تے او فرماوݨ لڳن جو میݙے انگریز افسر سونہے ہن۔ ٹھیک ہے۔ جے تساں آکھو میں چٹھی لکھ ݙیواں وی لڳے ونڄو، انشاءاللہ تیکوں نوکری ݙیساں۔ کم تھی ویسی۔ تے جے ایں نہ سمجھیں تاں میں آپ نال ڄلداں، میں تیݙی نوکری اتھائیں لوا ݙینداں۔ لیکن آپ نے ہک ݙاڈھا سوہݨا جواب ݙتا ایں موقع تے، فرمایا جیڑھا افسریں دے افسر دا نوکر تھی ڳیا ہووے ابا سئیں، اونکوں کیڑھی نوکری دی لوڑ رہ ویندی ہے؟ صحیح۔ آپ چپ کر کے پچھے آکھن، اچھا بابا توں ونڄ۔ بعد دے وچ آکھݨ لڳے کہ سچی ڳالھ تاں اے ہے، جیڑھا مقام تے مرتبہ، یقین تے ایمان غلام احمد کوں حاصل ہے، اساں جیہیں دنیا داریں کوں کتھاں حاصل ہے؟ صحیح۔ ایہو جیہے واقعے ٻئے وی آندے نا۔ ہک دفعہ کوئی سکھ ہا، او حضور دے والد کول ملݨ واسطے آیا۔ صحیح۔ تے اتھائیں کہ حضور دا ذکر چل پیا۔ اچھا۔ تے حضور نے ایہو جیویں انہاں دے والد صاحب جیڑھے ہن، افسوس ذکر کریندے رہ ویندے ہن۔ بالکل۔ کہ میرا پتر جیڑھے مسیت اڑے، مسیت دے پیا رہندے، کجھ کریندا نہیں، میکوں تاں اوندی بڑی فکر ہے۔ صحیح ہے۔ تے ڳالھیں ڳالھیں انہاں آکھیا، بھائی توں ونڄ آکھ میاں، جے تیرا دل کریندا ہووے، تے میرا ہک دوست انگریز اتھاں افسر آیا ہویا ہے، آیا ہویا ہے، اونکوں آکھ تے میں تیری نوکری لوا ݙیواں۔ صحیح ہے۔ چنانچہ کیونکہ حضور پتہ وی مسیت ٻیٹھے ہوسن۔ او ڳیا مسیت اچ، ونڄ تے ملیا، انہاں آکھیا، میاں ابا، تیرے ابا سئیں اے پیغام بھیجے، میاں تیرا دل کریندا ہووے تے میں تیکوں نوکری لوا سڳداں، توں نوکری لڳ ونڄ۔ تے حضور نے فرمایا کہ ونڄ میرے ابا جی کوں آکھ کہ اے میݙا خواہ مخواہ فکر کریندن، میں جتھاں نوکر تھیوݨا او تھی میں اتھاں تھی ڳیا ہاں، سبحان اللہ۔ اے سݨ تے بہرحال او تاں نہ سمجھ سڳدا ہے۔ جی، جی۔ بہرحال او اے آیا تے آ تے حضور دے والد دی خدمت عرض کیتی، میاں او تاں آہدے میں جتھاں نوکر تھیوݨا۔ بالکل صحیح ہے۔ لیکن آہدے اوں ویلے انہاں ٹھڈا ساہ بھرے۔ آکھیا، اچھا، غلام آہدے او نوکر تھی ڳئے۔ ہاں۔ جے او آہدے ول سچی ڳالھ ہے۔ صحیح۔ جو اوں جیڑھے مقام، جیڑھا کم او کریندا پئے، او بھلا اساں کیویں کر سڳدے؟ اساں کیویں کر سڳدے؟ اساں او جو کتھاں؟ صحیح ہے۔ یعنی کہ او سمجھ ڳئے کہ میرے پتر دے جواب دا مقصد کیا ہے کہ میں خدا دا ملازم تھیوݨا ہے۔ جی، جی۔ میں خدا دا نوکر تھی ڳیا، میکوں انہاں دنیا دا جنجیلیں نہ گھلو، انہاں نال میݙا کوئی تعلق ہے نہیں۔ ڳالھ اے ہے سئیں، انہیں سارے ڳالھیں دے باوجود ابے سئیں دا دل جیڑھا ہا اپݨے پتر واسطے ہر ویلھے ایں پریشانی اچ رہندا ہا۔ ساریاں ڳالھیں صحیح ہن۔ اللہ سئیں دی ملازمت وی ہے ٻال کوں، اللہ والا وی ہے، سارا کجھ ہے، پر اے ہے کہ دنیاوی ملازمت وی کر گھنے ہا نال۔ لڳیا ہویا ہے۔ ہاں، تے یا تاں اللہ سئیں ݙسیا نہ وی ایندی ملازمت چا کے۔ جی، جی، جی۔ کیونکہ ہر پیو ماء کوں فکر ہوندی ہے اپݨی اولاد دا کہ اے جیڑھا جیویں نا سادے دفعہ جھلا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اوندا کیا بݨسی؟ آخر ایں کوشش اچ آپ کامیاب بھی تھی ڳئے۔ چنانچہ آپ حضرت مرزا غلام احمد صاحب عین جوانی دے عالم اچ 1864 اچ اپݨے ابے سئیں دے آکھݨ دے اتے سیالکوٹ ملازم ونڄ تھئے۔ آپ اتھاں سن 67 دے آخر تک رہ ڳئے۔ اتھوں دے حالات وی ݙاڈھے چنڳے ہن۔ آپ نے اپݨے کم دے نال کم رکھیا ہویا ہا۔ جوں ہی عدالت کچہری the time ختم تھیندا ہا، آپ اتھوں کنے لڳے آندے ہن۔ ہک کچا جیہاں چھوٹا کمرہ ہا، اوندے اتے ٻی جاہ ہئی، اتھائیں لڳے ویندے رہندے ہن۔ ونڄ کے دروازہ بند چا کریندے ہن۔ جی۔ دروازہ بند کرݨ دے بعد او اونویں قرآن شریف دا مطالعہ، جیرھے عیسائیں نے اعتراض کیتے ہوئے ہن اسلام تے، انہیں دا مطالعہ، نوٹ گھنݨ، لکھݨ، پڑھݨ، حتیٰ کہ شام تائیں ایہو دا ایہو کم رہ ویندا ہا، ٻیا کوئی کم نہ ہوندا ہا۔ اے واقعہ ساکوں مولوی فضل الدین صاحب نے ݙسائے، جنہیں دی روایت انہیں دی بیٹی نے کیتی ہے، جو روٹی ساݙے گھروں ویندی ہئی، انہیں نال ڳالھ کریندے ہن۔ انہاں دے والد صاحب نال حضور دے ہک قسم دی واقفیت یا تعلق بݨ ڳیا۔ ہاں، ہاں، ہاں۔ تے او وی کچہری توں بعد اپݨے کم توں فارغ تھی تے حضور آ ویندے ہن۔ جی، جی۔ تے اس نال ٻہہ کے بالکل صحیح ہے۔ جی، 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 بالکل۔ پہلے اے وی معلوم تھیندے کہ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دی طبیعت دنیا داری تے دنیا دے کماں کوں سمجھݨ دا میلان پہلے اعظم دے والد صاحب جیڑھے ہن، جی، جی۔ مختلف مقدمات دی پیروی واسطے بھیجیندے ہن۔ ہاں، ہاں، ہاں۔ میں آئی تاریخ ہے، تاریخ بھگتا وا۔ ڄاݨ ٻجھ کے بھیجیندے ہن آپ۔ تاکہ کوئی نہ کوئی تجربہ تھیوے، کوئی پتہ لڳے، بالکل صحیح ہے۔ ایں دوران دے وچ آپ اپݨے تجربے کوں نہایت شاندار طریقے نال بیان کریندے ہوئے ݙسیندن کہ میکوں ہک فائدہ تھئے ایں ڳالھ دا جو میں ملازم ونڄ تھیاں۔ میں اتھاں دنیا دے سارے دنیا دار لوگیں دے اٹھݨ ٻہݨ طریقہ، انہیں دا ورت ورتا سارا ݙٹھے۔ میکوں ݙیکھ کے بے حد ݙکھ تھئے جو سارے دے سارے ایں دنیا دے کمیں اچ ایتلے غرق ہن جو انہیں کوں اپݨا اللہ سئیں یاد ہی کوئی نہیں۔ او ݙینہہ رات حلال ہووے تے بھاویں حرام ہووے، دنیا دی کمائی اچ مصروف تھئے۔ پیسہ، پیسہ چاہیے۔ پیسہ، پیسہ لائی ودن۔ اور نہیں ݙیہدے جو بھئی اللہ سائیں وی ہے ساکوں پیدا کرݨ والا، اوندے وی کجھ حق حقوق ہن، قطعی انہاں کوں اے ذکر تے ایندی فکر تے ہوش کائے نی۔ اے تجربہ میکوں انتہائی شاندار تھئے۔ ہاں، ایجھاں گروہ وی انہیں وچ ہا، پر ٻہوں تھوڑا ہا، جیرھے اللہ والے ہن، اپݨی دنیاوی کم کرݨ دے بعد اللہ سائیں دا حصہ وی پورا کریندے ہن، لیکن او لوک ٻہوں تھوڑے ہن۔ زیادہ تعداد انہائیں لوکیں دی ہئی، جیرھے انہیں ڳالھیں دی کوئی قطعی پرواہ نہ کریندے ہن۔ ݙینہہ رات اپݨے دنیا داری اچ ہر قسم دے گند اچ او پھاتھے ہوئے ہن، ہر قسم دی برائی انہیں دے اندر موجود ہئی۔ میں اگر نوکری تے نہ ویندا تاں میکوں انہیں دا اے گوشہ تے انہیں دی اے چہرہ تے شکل صورت نظر نہ آندی۔ اے فائدہ میکوں ضرور تھئے۔ ہݨ جو کجھ اڄ تے عدالتیں تھیندا پئے۔ ہاں، ہاں، ہاں۔ کوئی چھوٹے کم کوں درخواست ݙیوݨی جی، جی، جی۔ چپراسی کوں گھن تے وݙے افسر تک۔ وݙے افسر تک۔ ایہو آہندے کجھ میکوں ݙیو۔ جے تاݨی مٹھ نہ اوندی گرم کرو، بند کرو، اڳوں تے ٹردا نہیں سرے کنے۔ بالکل صحیح ہے۔ ہک میز ٻئی میز تے فائل نہیں پڄدی۔ جی، جی، جی۔ ایہو چیز اوں زمانے چ وی بالکل صحیح ہے۔ اور ایں چیز دا حضور نے اپݨی اکھیں نال جو مشاہدہ کیتا۔ مشاہدہ کر کے تے ساکوں ݙسائے نے کہ اے وی میݙے واسطے ٻہوں ضروری ہا جو میں اے تجربہ حاصل کراں۔ اوندے بعد 1864، 68 تک۔ ہاں، 67 دے آخر تائیں رہن۔ آپ نے ابا سائیں نے واپس سݙوا گھدا۔ میں او عرض کرݨ لڳا کہ جیلے حضور اتھاں کر ہن نا، اوں ویلے حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دی والدہ صاحبہ، ہاں، ہاں، ہاں۔ جیڑھے اپݨے حضرت چراغ بی بی صاحبہ، جی، جی، جی۔ جدائی اچ بہرحال مونجھ تے آندی ماں، ہاں، بالکل۔ انہاں نے ولا ہک نائی ہا، نائی دے ہتھوں، حیات، ہاں، ہاں، حیات نائی۔ اونکوں چار جوڑے کپڑیاں دے، بالکل، اپݨے ہتھ نال خاص طور تے بݨا تے بھیڄو نے۔ سبحان اللہ۔ تے بھئی ونڄ تے اے میرے پتر کوں ݙے۔ ماں دا دل جو ہا سائیں۔ ہاں۔ جیڑھے او چا تے ڳئے، ہک جوڑے ہوں ویلے حضور چا تے ہوں چا ݙتے۔ اوں نائی کوں چا ݙتے، یار، اے تاں توں پا۔ تیݙے واسطے۔ صحیح ہے۔ خیر، ڳالھیں باتیں حال احوال شروع تھئن۔ تے اوں پچھے حیات میاں کہ سائیں، اے نوکری نال تاں دل خوش ہے؟ ہاں، دل خوش ہے، راضی ہے۔ جی ہاں۔ حضور نے فرمایا کہ نوکری کیا ہے؟ اے تے میاں قید خانہ ہے۔ اے قید خانہ ہے۔ مجبوری اچ پیاں تھیا، بالکل صحیح۔ ورنہ دلوں جیویں قیدی جیل دے وچ، قید خانے وچ خوشی نال نہیں ٻیٹھا ہوندا، میں وی اونویں ٻیٹھا ایویں ٻیٹھا تھیا، کوئی خوشی کائنی۔ بالکل صحیح۔ میں امیر صاحب تہاݙا ٻہوں زیادہ شکر گزار ہاں کہ تساں تشریف گھن آئے وے، اڄ دے پروگرام وچ شامل تھئے وے، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ تے تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ، میکوں موقع ݙتے وے، میں آیاں، ݙاڈھے پیارے ڳالھیں کیتیاں وی ہن، سݨیاں وی ہن، دل خوش تھی ڳئے۔ تہاݙا وی بہت بہت شکریہ۔ ناظرین، اجازت ݙیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔